خلق د شرک مختشوی دی آغا تصور چی کم د الوهیت تصور دے آغا تصور خلق نن سبا مخلوق لا ور کڑے دے د خلق خیال دا دے چیر جی یو دا سے یار و ساتا چھ پو وقت ضرورت کے دے پکار راشی یر جی دا سے سڑی سرا دوستیوں کا دا افسر بدے وقت کے پکار راشی آغا ذات آغا رب آغا الہ چھ آغا ہر وقت کے پکار رات لو دا آغا پدے باندے منگ نور خلق خدایان گرزولی دی دا میں دا کار دوست ہے دامے دا خبر دوست ہے یر جی دامے دا مشکل پوخ کے دا پل باندے دا تیرا ولو والا دے اللہ فرمائی دا ٹول کرنو زموار صرف اور صرف زوما تالا میں دا ویلیو چی یو ما رازی کا یو ما خوشال کا یو ما چی ناراض نکی کلا چی تا ما رازی کی دا ٹولی دنیا زڑنو کے با زستا می نوا چاو ما لونی او بوٹی بستا تا بیشی ہوا گانے او المر بستا تا بیشی ورزی بتا تا بے کما خوبا شرطی چی تزما تا بیشی اللہ فرمائی قل لو کان معه آلہۃ کما یقولون اللہ فرمائی کچرے پہ مخدز مکبان دی مانا علاوہ بل کار ساز وے بل حاجت روا وے بل مشکل کشا وے بل الہ وے بلد چا بگڑی بنانے والا وے اللہ فرمائی کما یقولون لکچے دا خلق وائی خلق خدا ہر مرض دوا قرآن نہ بغیر بل شیگر زولے اللہ نہ بغیر بل شیگر زولے اللہ فرمائی کچری مانا لوا بل کار ساس پدے کائنا تو کیوے از اللب تغو الى ذل عرش سبیلا خلق پلا حصہ نپری بھی کچر ماتا پتو لگی چیز ما دی سڑی سرا یو جی ربز مکدا آغا دور نک پا زمان کی دد نک ما نخ پل کڑی دا ای ومر لچا تا پتو لگی چی دی سڑی سرا میرے سی نو خلق آغا پریگ دینا آغا پسی ورزی آغا خپلا مرلا حاصل والغواڑی سر پکے بائلی مال پکے بائلی عزت پکے بائلی خوخ پلا مرلا اللہ فرمائی کچر خدایان وے کچر بگڑی بنانے والا وے کچر دور دلو والا وے کچر حاجت پرکولو والا وے کچر دین جڑولو والا وے دین لکلو والا وے اللہ فرمائی مانا لوا بلد پیمانے ذات وے چاگ پیمانے جڑا والے اللہ فرمائی اِذَا اللَّبُ تَغَوُ إِلَىٰ ذِلْعَرْشِ سَبِيلَا دیکھ دایا نباد رب العالمین عرش تلار جڑا کڑے وا خام خواب جان رسولے او دکچ دیم خدے رے گا دب جان رسولے وے او دخ پلی اگا حصے مطالبہ بے کڑے وے چیز خدایا ما او زد جڑا ولو والایا ما لکشی اگان چی وی علی مشکل کو شا دے بریلیان وی عبدالقدر جلنی مشکل کو شا دے او چوک وی حسن و حسین داسی دی اللہ فرمائی اِذَا اللَّبْ تَغَوُ اِلَىٰ ذِلْ عَرْشِ سَبِيلَا دی بلار لٹولے وے اللہ تب جان رسولے وے ور طویلی بوے چی زمان بر خرابی لکا زمان والا رابی لکا دیر کرونا خود پا ما کوی مالا دی بر خراب کڑی دا آو زگورا دا پلا نی کار کن دا دی ملک سے زمان وار دا آغی اللہ کی آغا زمان وار تاسو چی خبر دا روایاتو نا او ما سرا ٹیم نشتا درس قرآن تا ٹول دنیا رات لے نشی کنی چی تاس تمہارے روایات خود لیوے